چوتھا سوال ہے کہ عدیل بھائی، تساں ویلے منڈے کوں ملݨ کیوں ول ول ویندے وے؟ ہر بندے دا دل آہدے کہ یار میں جلدی وائرل تھیواں۔ جیڑھی میں اپݨی محنت کریندا وداں اپݨے دم تے، تے جیڑھی ویلے منڈے والی ڳالھ ہے، او اے ہے کہ یار وسیب دے، علاقے دے، تے اوکوں مل کے کیا پتہ اوندے کولوں ساکوں فائدہ تھی ونڄے، ساݙے کولوں اوکوں فائدہ تھی ونڄے۔ بھائی، تساں ٹیم ممبر تہاݙے کݙے ہن؟ مطلب کہ تہاݙے ٹیم ممبر کتنے ہن؟ یار میرے ٹیم ممبر ہر کوئی مطلب کہ سٹڈی والا، کوئی سٹڈی کریندے، کوئی اپݨے کم تے، تاں جیڑھا کوئی آ ویندے، جی بسم اللہ۔ اے کہ عدیل بھائی، تساں ولاگ جیڑھے بݨیندے وے، ایڈیٹنگ کریندے وے، کیڑھی ایپ تے کریندے وے؟ تاں یار ان شارٹ ایپ تے کریندے ہیں۔ سوال جیڑھا ہے کہ عدیل بھائی، اللہ پاک تہاکوں کامیاب کرے، تے تیرے گھر آلیاں خوش رکھے، تہاکوں اللہ پاک وݙا یوٹیوبر بݨاوے۔ تے بھائی جان، جزاک اللہ، ماشاءاللہ، اللہ تیری دعا قبول کرے، تیرے کمنٹس دی دعا ہی قبول تھیوے۔ السلام علیکم دوستو، میں تہاݙا دوست عدیل، عدیل طبی ولاگ ون اللہ۔ اڄ دا ولاگ کریندے پئے سٹارٹ، بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ والی ویڈیو کوئی سوال کوئی جواب ہن۔ او ہے کہ اکثر دوست پچھی پئن کمنٹس وچ، اے عدیل بھائی، تہاکوں ارننگ ملی ہے یا کوئی نہ، مطلب کہ تہاکوں تنخواہ مل چکی ہے یوٹیوب توں؟ تے بھائی جان، ایں ٹائم تک میکوں یوٹیوب توں تنخواہ کائنی ملی۔ ݙوجھا سوال اے ہے کہ عدیل بھائی، تہاکوں کتنی سال تھی ڳئے ایں یوٹیوب دے؟ بھائی جان، میکوں ایں یوٹیوب چینل دے زیادہ توں زیادہ 6 توں 7 مہینے تھئن۔ ویسے یوٹیوب دے میرا کافی پہلے ٹائم جیڑھے میں ݙو ترے یوٹیوب چینلاں دے لایا ہے، تے ایں یوٹیوب چینل دے میکوں 6 توں 7 ماہ تھی ڳئے ہن۔ تریجھا سوال ہے کہ عدیل بھائی، تساں تھل دی ویڈیو کیوں بݨیندے وے؟ یار، میرا وسیب ہے، میری مطلب کہ میرا گاؤں ہے، ولیج ہے، تے میں گاؤں دے چیزاں حالات تہاݙے نال شیئر کرینداں۔ تریجھا سوال آیا پیا کہ عدیل بھائی، تہاݙے ولاگ وچ لڑکیاں کیوں کائنی ہوندیاں؟ یار، شو کروا سڳدے ہیں، نہیں کروا سڳدے، اے ساݙی ہک پرائیویسی ہے، اے سوال اینڈ رکھ لو۔ اچھا، چوتھا سوال ہے کہ عدیل بھائی، تساں ویلے منڈے کوں ملݨ کیوں ول ول ویندے وے؟ یار، ہر بندے دا دل آہدے کہ یار میں جلدی وائرل تھیواں۔ جیڑھی میں اپݨی محنت کریندا وداں اپݨے دم تے، تے جیڑھی ویلے منڈے والی ڳالھ ہے، او اے ہے کہ یار وسیب دے، علاقے دے، تے اوکوں مل کے کیا پتہ اوندے کولوں ساکوں فائدہ تھی ونڄے، ساݙے کولوں اوکوں فائدہ تھی ونڄے۔ چوتھا ہے پیا کہ عدیل بھائی، تساں ویلے منڈے کولوں تاں ویندے وے، خضر عمر کولوں نہیں ویندے۔ تے یار خضر عمر کولوں وی ویسوں، خضر عمر کولوں ویسوں، ساریاں کولوں ویسوں، ساریاں کوں ملسوں، ڈکی بھائی کوں ملسوں، رجب فیملی والیاں کوں ملسوں، جتنے بھی ہیں۔ تے تساں سپورٹ کرنے، تساں چینل سبسکرائب کر گھنو تے بیل آئیکن دا بٹن دباؤ تے ویڈیو کوں زیادہ سے زیادہ شیئر کرائے۔ تے ساریاں کوں ملسوں، انشاءاللہ ساریاں کوں ملسوں، تہاݙی سپورٹ رہی تاں۔ اچھا، ٻیا سوال آیا پیا کہ عدیل بھائی، تساں ٹیم ممبر تہاݙے کݙے ہن؟ مطلب کہ تہاݙے ٹیم ممبر کتنے ہن؟ یار، میرے ٹیم ممبر ہر کوئی مطلب کہ سٹڈی والا، کوئی سٹڈی کریندے، کوئی اپݨے کم تے، تاں جیڑھا کوئی آ ویندے، جی بسم اللہ، ولاگ گھن آندے ہیں۔ جیڑھے آ ویندے، جی بسم اللہ، کیونکہ انہاں دی سٹڈی روک کے میں اپݨے یوٹیوب چینل دے سپیشل انہاں کوں گھن آواں تاں انہاں دی سٹڈی رہ ویسی، اے نہ ہووے بد دعا نہ ݙیویں۔ اچھا، سوال نہ سوال ہے پیا کہ عدیل بھائی، تساں صبح توں شام تک ویڈیو بݨائی کرو۔ بھائی جان، تہاݙی ویسے ڳالھ اچھی ہے کہ صبح توں شام تک ویڈیو بݨائی کرو، تے ساݙی کوشش اے ہوندی ہے، ول کجھ کم ایسے آ ویندن جیڑھی اساں صبح توں شام ویڈیو نہیں بݨا سڳدے یا کوئی اکثر ولاگ بݨ ویندن۔ سوال ہے کہ عدیل بھائی، تساں ولاگ جیڑھے بݨیندے وے، ایڈیٹنگ کریندے وے، کیڑھی ایپ تے کریندے وے؟ تے یار، ان شارٹ ایپ تے کریندے ہیں، تے اونہی دی اساں اپلوڈنگ کریندے ہیں، وی زیادہ ویسے کجھ دے۔ تے کمنٹس وچ ݙسا کرو کہ ساݙی آواز وغیرہ کیئں ہوندی ہے، یا اڄ والے ولاگ وچ آواز کلیئر ہے یا کوئی نہ، رزلٹ وغیرہ، اے ضرور یار ساݙے نال شیئر کیتا کرو۔ ٻیا آخری سوال جیڑھا ہے کہ عدیل بھائی، اللہ پاک تہاکوں کامیاب کرے، تے تیرے گھر آلیاں خوش رکھے، تہاکوں اللہ پاک وݙا یوٹیوبر بݨاوے۔ تے بھائی جان، جزاک اللہ، ماشاءاللہ، اللہ تیری دعا قبول کرے، تیرے کمنٹس دی دعا ہی قبول تھیوے۔ انشاءاللہ، انشاءاللہ بھرا تہاݙی انشاءاللہ ہک وار وݙا یوٹیوبر بݨسی، صرف تہاݙی سپورٹ دا۔ تے جیڑھے اڄ کل میرے سامݨے مطلب کوئی ایسے دوست ہن، یوٹیوبر ہن یا جیڑھے وی نخرے کریندے ودن، تے اللہ پاک انہاں خوش رکھے، دوستاں کوں، بھراواں کوں، کزناں کوں، سارے جتنے ہن، سارے کوں اللہ پاک خوش رکھے۔ تے اڄ چھوٹی جئی ویڈیو بݨائی ہے، تے مس نہ کریسو، ایں ویڈیو دے رسپانس ضرور ݙیسو۔ اللہ حافظ، ملدے ہیں اڳلے پیارے سوہݨے اچھے ولاگ وچ۔ دعا یاد رکھائے۔